سلامات كما يتخونوا كما يلقهم الحمد لله لمون كم تلمودوز محاورو ميديا أزرارتو زغون زعواتات كندرينا سنجل كاسر حدار كاسر أشي كم ممكن تقاومون من قصة تقرأي أنا بمانم جنسايد يقبرنا ليلة حس وعلنا بتجارل تبالو جن تجارنتهم أنا لي ترى ترى خزلة ولده تجبر خزلة لا خالي عواج خالي دانكيرات هايم تو كي تحسوا قوتيفنا نوسد جهام زنا قدم يلهم لكي تحسوا شرش همولو خونه وتافي خونيني أشي كم ممكن أزرارتو زغون قدايت بزعوا حنتات رايو يو سميت رايو منم عن الزارو نقريله يو منم أنا هالو نوتي أبتدي حالفة أنا إحنا لما تايف كدي متايف كدي أنا كفل هم إنهم إحنا كفل سلمي هلي هلو وي ماما يه إحنا هذين سوق نعملها زمان قصة حنتي سوق نعملها ماما يه إيش ماما يه أشي زيومن كالوتومن كنرينا سناي مكتتال أشي سلام كورة تحتتلتنا انقاع بدحان متصاونا زفار زغون الچانل استقدم فيديو مجمرنا نذا چانلنا حدش زغونكم سبات سابسكرايب شير لايك بمقار دقافكم يفلينا ليتس جو اي تزحلا حباني دادي شر بولو أيوتنا بزح نجر نجني بزح نجر نسأل هذا خلت سمون سلست سمون ذي لا بزح سمسان بنيش نجر هم يحبسوا كلنا رينا تعمي بزح بتعمي بمليونات لقمت هفت النور شايح مشتكيلو فينو سكاب بدستا لنبع رينا حزي كلنا أبينا بزح نجر بزح نأمن هفتي كلنا يخون صح اللي كلي خلي زي مسفت أرينا كلنا نتسألنا يا زللنا أنا مسجنا صحنا نسهلنا نلتصق مثلا حجزنا كلنا نمبر هي كل دلي يقنيل تعمت بونت ياو تتفتر أبناء حنصات ممر لك خوني خلي نحد سبات بتعمي ممر كون زغل نجاري تفتيرو بونت كافت نجار سكن مهاركن كلنينا بتعم مالتي قالت أنت نتسقم زلنا مالت سباتي نحد سباتي بيتسب أبسقم نركب سباتي كل دلي بيتسب سلازي كافتي نجار رستو بدم بكن ماري قبلنا بيتسب أنا أستي نغطر بيتسب يا فاميلي زين دوت أميني بحنا لهم مشان ساعات سرسة يقولي تركي مالك سنسجل تركي مالك قالت أتاسا أنا يا كبر السب أتاسا أنا يا ورك مريم من عمي جوجان أتاسا أنا أبي تخلي كفر أبي ده أتاسا أنا يا ويسا أنا يا جزاي هذه متنا أدوا مجري لبسرو عبدي أحين لي متى أخنت أنا قادم ولا أخو فتميت عفتني حين ما مسك ملايين زي أنت تكون إيش يا أهلا زي أهلك زي مسودة كتير جرا نباها نخي أنا شو هاي حاتي لي ودينيرني ذا كم تهاد أسرع ما سفرون دي عارفة يا أصلا من أسل مسخاتكم تلهم هايتهم مسخاتكم تلهم دا أصلا بتقبل تكنو بس أمل عن تكنو سبوا ذنبك أنا أقول هذا أنا أقول هذا شدوا من مسيمتنا بيتسب أدت غراس زي دانيرو أدت غراس زي دانيرو زي أتخفل زقبانيرو بيتسب منقص تقرأ تقول زلها بونت نزيس بتاع الصهم انكو عستهلهمنا كندشح يخومنا بتعمي بفتار رخو خليفتون النابلا لان راس نقول لهم مالتي بس راح تساتفكم بونت استي كندشح خون لنا
بونت بتعمي أمسجيني أيتقوكم النعخم بونت أنا غلط استي سلام تجارون فوتو تجارون بتشازو بتهزي مجمريا بفيديو خريطة اللخي مسير أخوي كالي تأمر يرينا حواتي كلهم لا متأخم ببعضهم كتحجزوا بزيجات أملا كمسجنا كالفوتي كنتي وآخذ ورا مسارح تخاخين كان حمزي كحجز ذلك خارجي لك نعملوا ندادي نعمسي نعملسي لحجز خاني بزيجات أم بتعمل مسجنك زوجني هذي دسي وتريت الله بتعمل دس لك كلاتنا لزز نوصحلو بتعمل غني لي تجارب فتو تجارب كلاتنا نوصحلهم زي ما حاتنا تينكيو حواتي بتخكل كلها تقراي نيسا يتفل زعامخا يبلي نيتفل بعامخا كلها أنا ببعامنا نرى بيتسب نحن عندنا بزخف لزمان زي عدو تقراي كتم يقبان بيتسب سلازي كلها ببزخال كايا كتحجز تعويته يقرب بيتسب زي لنا غطل استي استدق عبيتو زمي على الاسترينا جنت أسجاني وحمسك عكولي دني ومر نخافين يا خالد ما تفهميني الراس له الرخي ويلخو أبشر مالتي استحد حسها إنه قادمي باي سلا باي مصطفى أنا ما تايوان خا واسمع عيدا واي تقرفت قالوا على خاينا أنا سقينا كذا حاوي وا تايزي أنا تتعرف ليت قالوا حمل خامس وقت تواقع بسرعة بتخكل يلكا دافينشي يعني سا لير أنا قرسمك بنور ليت وعسجرة نبل على تسرح السوق أهيوت سام مترف أهيوت سام مدحن ناس الراس وقتها مزكار لو على طعمني موتشيني كيولا ناس تقامي جنا كأوس حسرت هالي كاب زعناتي حالته واي نتسأل ما هند رأس له الآن كنت سكيفة واي سمعينه بسرعة صاد سكيفك تخكلها يا سكفي واي بسرعة ناتي بالي بخرج بالي ولدي لما مخفت أفهم أنا خا فيديو مسبلت وي بابو وين كاكا على ولدك وباخا كويو واي حلو بدك حمامنا نغري سوق بدك كسوق ده إنك سوق السخال فأي نزهو كتسدد لها أرم يردك كايني نقول تردك هذا فقد ترجع سجرها أنا بلخت صلاح لخات عملك عويص أيوة شلا حلقناك باي عينا هنا بتخكل حرفي بايزوي منقسي تبي أحزز جميل وزل نقر بتعمي يدسيلني أوزق دايزي نخم حما مالت نخوف مسيلهم زي كون سرح سبات نداري أسرهم اللي بتعمي يدسيلني سرح زي بتعمي إن منقستي يتبي بزيان إيشان كده ناقص قبوا نقري أوديسا جميروني أتكرر لزلوا حما أسرح سبات كتصاري قالوا قوم ميلي زمن أنا قول بيتسب تبص راح تجمير زلوا أوديسا أتكرر وني غلطي بزي ربح نقر نخوف مسيلهم زقور ساعتي نداتاريو كسوري قبا بتشا ممر زغون نقرس كقبوم كقبري زقبا بيتسب ايش زيله نغطر بيتسب 37 مليون أكيرا 37 مليون خنيكو كلنا نسلسينا أكاونتي بتشاينا إحنا لتحنا لنا خالي أكاونتي أينفلتي أوز أكاونت زين 37 مليون لتحنا لنا لتحنا نزلنا أوز حزل لنا يا أبو تاجن كاو زي الناس كاونا يداشن برا كل 10 مليون حجزنا كل 5 مليون حجزنا تغلال لا 5 مليون كرشي حجزنا أوز لنا يا أبو تاج الحين صار هوناي لنا البوتا عبد محمد أي لبها البوتاي دمص خلينا متنا لنا دمص خلينا معتي بتعمي بس معتي 37 مليون أكيد لنا معتها السر وزنهم كل سنة 5 مليون سيرنا إذن وضع 37 مليون إذن يزرعوا داش بيا 5 مليون معتي عدلنا له عدلنا له أمتى عدلنا له عبد محمد أي لنا كان حنصات وسيلنا عبد محمد أي لبها عدينا لنا السود دمص خليناهم بسلسة سب عالم تاو ولاية لياتي درجت لياتي بعد هفتي الليمو حزن دقنا وزنا نعد حمداينا لنا كلهم عد حمداينا نمطهم شرنا قولهم أو سلنا كلهم نمطهم زعدي رأينا لو ما عد حمداي انت 5 مليون من عدينا أنا 37 مليون بس صوت لنا سلسين أكاونت بزي نص أكاونت كالي من عين أكاونت لنا بقولو سابورت بالرسال نفس أكاونت سلاكم سابورت بالرسال لما عد بتعامل لسنا بنترات سمع حزبنا فعنقر كله يو أنا بريزن مسكن لمسكنا سلاسة سكن እግዚአብሔር ተመስገን ለምስጋና ስላሰባሰብከን እግዚአብሔር
ያው ቤተሰብ ከም ተሰማዕኩም ይመስል ካብ ሰለስቲኦም ውጭ አካውንት አይፈልጥጎን ናይ ካብ ሰለስቲኦም ውጭ ዘላ አካውንትስ ምንም ተቀባልነት ይውልና ናይ ሰለስቲኦም አካውንት ትሕግዙ ትኽእሉ ሰባት ብቻ ይኹን ክትትወዙ ትኽእሉ ቤተሰብ ስለዚ አስተውዒልና ትሕግዙ ሰባት ግን አስተውዒልኩም ዝቅርሽ ላኽዎ ሆሊፎቱ እዚ ለ ንቀጽል أمين نير أدي لله أهلي أمين نير كافتا زبلع خوك وحراي زبلع خوزيا كافتا زبلع خوك دايما يا قدي صباح ده عندي معلت لهم قلبني واي هاي اللي توصاخي ناكلت عندي هذا ولا زيادة زين دنجرة هو كريا رد هو كريا واي رأيا سنكت حكيت سنكت يعني جزي أحيينا قندي معتيا نخلت معلت حنت معلت خونا كله أي يا تقول حقهم كلها نكود حرير ليه ولخني يا لي أدي برت على شو تقولت حق أنا شو أصغر مسئنا مش الفلوس نقدرنا حد جنا شد نسوم ندخل نغتسم مش باع أي هزبنا زرخو زلو قد بونت بتعمي بسرو انتاي كم زلو على طفيني بونت زي من تجربوني رياليا منن جنياو كالي كونن كطلعنا احنا طب نحن مرة كم صلاتنا الصوم كيوم مالت انا حزب بسرو نحلينا بتعمي شرشر النسي ثلاثه معلت رعت معلتي كاوزي ما عاد سو كيد اند حجزسي حنت مجلص تاويوم حزبنا يلمس حنت مجلص موصا تاويوم ابيتسب ብቻ አስተናቀጽል ማድነቅ አለበት ትግራይ ልጆች ይችላል ትንሽ ህዝብ ብዛት ቢኖራቸው በጌታስ ብዙ ተአምር የሚሰሩ ናቸው ኢትዮጵያ ላይ ብዙ ተአምር መስራት የሚችሉ እንደሆኑ አሳይተዋል በቃ በደንብ አሳይተዋልና ጎበዞች በእውነት አለማድነቅ አልችልም በሶስት ቀን ረሃቡን ድብልቅልቁን አውጥተው ከጫፍ እስከ ጫፍ ተነጋግረው ሙሉ አቴንሽን እንዲሰጥ ሙሉ ሶሻል ሚዲያ ወደዛ እንዲዞር አድርገዋል ስለዚህ በእውነት የትግራይ ልጆች መኩራት አለበት እኔ ብዙ ጊዜ ሚስቴክ ሰርቻለሁ የትግራይ ልጅን መናቅ አይቻልም ይከንት መናቅ አይቻልም በቃ አየሁት እግዚአብሔር መስክሬ በሚፈልጉት ነገር ላይ ፎከስ ማድረግ በጣም የሚችሉ ሰዎች እንደሆኑ በደም ተረድቻለሁ በቃ ይችላሉ እና አይዞን እግዚአብሔር ከናንተ ጋር ይሁን እግዚአብሔር ይጠብቃችሁ ይሄ ነገር ፈጣሪ መስክሬ ከልብ ያዝኛለሁ እኔ እናት ሲያመው አባት ሲያመው ምናምን ያዝና መሬት ላይ ወድቀው የትግራይ እናቶች ስታያማል እንደሰው እግዚአብሔር መስክሬ ያማል እኔ ቤተሰቡን ሌላቸዋለሁ ቤተሰብ ተጋብቷል ከትግራይ ጋር ሰፈሮቻችን ብዙ አዴዎች አሉ የትግራይ እናቶች ወርቅ የሆኑ እናቶች አብልተው ማይጠግቡ እናቶች አቃል ከትግራይ እናት በልቻለሁ ስለዚህ በነ ፖለቲካውን ሌላ ነው የትግራይ እናት ስትራባ አይተ ግን ዝም የምትል ከሆነ አረመኔ ጨካኝ ያው ቤተሰብ ከም ተሰምዕዎ ዘለኹም እዩ ካልኦት ብሄራት ብጥምረትና ይቆነለው ወይ ድማ ይሕበነለው እዮም እዚ ጥምረት እዚ ድማ ንኸይነጥፎ ብደንቢ ብእውነት ንኸይፈርስ ተጋሩ ኣሕዋተይ ከምቲ ዝኒና ኣሎ ሕዚ ኣጠንኪረ ንቐፅል ክብል ይፈቱ ቤተሰብ ዘለና ጥምረት ክጠፍእ የብሉን ካሰሰ ይግቦም ቤተሰብ ዝገበርኩሞ ናይ ሕዚ ኣብዚ ናይ 3 መዓልቲ 4 መዓልቲ ድማ ብዙሕ ብሄራት ኣቕኒን ኣሕጊስን ጅግንነትኩም ድማ ማለት ማንም ሰብ ከየድንቆ ዘይሓልፍ እዩና ካብ ባዕለይ ብጣዕሚ ዝገበርኩሞ 3 መዓልቲ 4 መዓልቲ ኮርዔ ትግራዋይ ብምዃነ ኢለ ብጣዕሚ እየ ተሓቢነ ቤተሰብ ብጣዕሚ ማለት እዩ እና ንቐፅል ዓብዪ ዓዲ ለለው ተፈናቀልቲ ወገናትና ብተወሰነ መልክዑ ልክንሪኦም መኪራኒና ሕዝውን ተፈናቀልቲ ወገናትና ኣብ ከቢድ ኩነታት ትኩረቲ ለድልዮም ሰኹላትና ልሕድሕድ ተፈናቀልቲ ወገናትና ትኩረት ላሃና ኩሉ ተፈናቃላይ ወገና ልክሕገዝ ሳፖርት ልክግበር ኩለና ኣብ ጎኖም ንኹን ዝሓገዝኩም ኣካላት ግን ካብ ልቢ ብጣዕሚ ንመስግን ይቐኒልና ዓውቸ ክብረት ያበልና ርኢኹም ኣብ ሕንፃ ዝተጀሚሩ ዓብዪ ዓውዲ ቀፂሉ እዚ ጥምረት ዝብለኩም ዘለኹ ራይ ሰብ ምላዓል ዝገብርዎ ዘሎ እዚ እዩ ኣብ ሓደ ብቻ ኣይኮነኒ ንሕና ህዝብና ዝጠመየ ኣብ ብዙሕ ተፈናቐለ ቦታታት እዚ ዝጠመየ ህዝብና ኣለናና ሕዚ በዚ ተጀመሮ ሕዚ እውን ኣጠናኺሩ ክቕፅል ይግባእ ካልኦት ኣለውና እዮም ከምዚ ትማሊ ሞልዳ ዝበሎ ኣብ ብዙሕ ቦታታት እኒውና ተፈናቐልትና ካብ ጀመርናዮ ኣብ መጨረሻ ክንወፅሕ ይግባእ ቤተሰብ ስለዚ እቲ ምሕጋዝ ኣጠናኺሩ ይቐፅል ክብል ይፈቱ ቤተሰብና ንቐፅል በሰላም ስቃይ ክናረኣኹ
دات قايكنا سمعكو موت مدت أنا نهلكو أبز نبر أنا سماريت إيه أبز قمت أنا سبايتني لو ما عيني برهي لو ما عيني برهي لو ما عيني برهي لو ما عيني برهي ماما يي بدك أخي لو ما عيني برهي ماما يريدكي بلع في قاليه لو ما عيني برهي ماما يي لو ما دقق حيزة عيني قتقاليو بدقة بونت أدو تقرأي بدقة أنجي بدقة أمبر بمراح تسرينا هنا بيتسب أدو تقرأي بدقة بدقة بك كم راحت ما يلي انتسفى بيتسب أنا خب علي بتعمي تسفى قريته بس سلسة راحت معلتي بزر السلسة ويش إنه قد يلسفك بونت تايمو أنا وشتي مهمي قالك نقرأكم بر إذا سلسة معلت راحت معلت بتعمي وشتي استسمعين سلسة ونيش شنده يحسوني لما بتعمي انتم كوينة غني وابتشا ناطل وكذا عجبت ما عجبت أتعلل أنا لا أشيل مباراه من زهري علل مولو كان بيلايف وسسدمني يا مش إيفن لايف لا هوني الرات يسبسوك سسدمني يا مشوت مريم أنا يجلس النجر راسي سلام تمام منه فاميلي وتشين سلام تمام منه عند فتاري دوم أسوس سلام ما يسافرين سلام ما كان بارات ساعات وست قمت سنت كان تقبل بارات ساعات وست بتشان 5,578,000 بر 500 እችላለሁ ጀግና እንችላለን ስትሳደቡ የነበራችሁ የታላችሁ 500 ሺህ የሚያዋጣም ስትሉኝ ነበር የታላችሁ አሌክስ ህዝቡ አይረዳም ስትሉኝ ነበር የታላችሁ ከዚህ በላይ ምን ላድርግ እችላለሁ ጎዝ ትኸሊኻ ብጣዕሚ አሞራ ሰማይ አዶናይ ጆን ዳንኤል أظن حنطات زي رسع تاريخ صريحهم يهمنا كورتي هبلي بونت كورتي هبلي زي رسع تاريخ صريحهم يهم سلستيهم عوي سلستيهم بتجازي يكون بزحي بمول هذا تقرأ بتعمي صريح جن ياو الصوم لك يمسكونكم لك يحل في بيتسب أنا نغزل تبصح نفسه حنطات سلام تيرسعهم فورات حوات سلام كتلو بعلم التسفيه حنطات مالت أب كباب خسار جبات ركب ناي سدتنيات معقوبي زنبرت كتمايا كومود ما أنا إتا بعغ ما زنبرتني ناي سنة طبب كلت كاب أز تمركوسات يعني رامالتي انت خونا بزحج ساعات حزب حنطات سكريو خلوخو أب أزيو حما كونتات يمزرو كبو مالتي أيكونن فتاوي خاسن تصلاي خازيت مني ولا عينت كونتات مالتي أملاخ مسوم يكون أملاخ يردايم سلازو فقراتي حواتي ببعغ مناخنا حجزهم أتليس أتوم زلنا بزلنا أتوم زي بالنا دما أتليس فيديوهات ناقبرنا شارك نبلا لهم اللابو وكمان له سبيشلي توما معسكر زعبنا ويا معسكر نوح عمتات استقامتنا سبات دما بخمس إيتات ناقبرنا قالنا لكم أبقونكم قالنا خنبلهم اللابو وكمان له مالتي ثانك يو يغني لنا كبرتي هبلنا بإرتراوين حواتنا بايزوي بتعمي عوي الجم زغور زلو يباو حنطاز بيتسب سلازي كيمسغنكم كحل فايده لن إرتراوين حواتي بتعمي كابل ببونت انا استي نغطل تمام احنا متى يفكدي هنا كفل هنا نخف احنا كفل صلني هدي هنا احنا كما زي تعري والله دي طبعا صقم يلو مغني يدلو لا ايوه لا نعم نعم حريري نيري زردير خلزي ام هيومني 4 غزي حريري حمشه هيومنا 4 غزي كن يتقبل خمي كان منقس بين خدخات نبرزيا بينهم ارتل سبب كلتا رؤسو صاحب ديني يفتي نيو صحي اي هزنا من سريحو ودي بمنتاي انجرا ليه ما بنتاي تولعو الى يانس الحين غير المنجره كان تبي هيدي مثلا اين يرقد محز غزا هاي عادي جاي عادي طريت نير እንደው ገዛ هو ወድህ ምን ወድህ እንደ አመቲ أكل بدي يخبر خستنا بس ما زودو أكلوا قدوي أزنا حز تورنا دي يدسوزح استغزاير مسانا يخونمو
بدي تخلم بك قديدو حسفو يعد خيدنا مقاله خطشكونا تسوفيس بعنا سجن اللي بتشات انكروا شو بيت انكروا من المسجد بعنا هنا خيدنا هاي هزنا انا بك مالت بونت ناطر يتسب منهم ناطر رايوه يو سميت رايوه منهم انا زارو ነገር የለም يو منهم انا ارس سمام رايوه زوم بوزيم رايوه منهم مغيله ነው እዚህ አውዝ ገዛዝ ምንም የለ ጠዋሪው ሎም አይዞ አቡ ወድኩም انا ወድኩም ናሺ አይዞኩም ከምዚ አልኩም አይተቆሪኑ ኮን حنا ለቅኩም ኢና አይዞኩም ባል መጽ ምንም ከሐስኩ ስለዚህ መጻሁ በጣም ያዝን አምሼ መጽ ነው ጎይና አላ መጽና ዘሞ በዚ ምግብ ይውል አንተ አይደ አቡዋ ይቅርታ ጎርና ዘና መጽና አልኩ ዘላ 50 ኪሎ ገረጎሮ ይቅርታ ግንሽ ይቅርታ ባቃ አና አይካልና ይቅርታ ቃሺ ዘሞ በዚ ምራዩ ያው ራዩ ምንም ምግብ የለ ገለለ ዘወልዑ ይውለም انا داركنا نغوينا مصنا 50 ኪሎ ፊነጥራ አይዛን ምንም ይርከብና ያው حتى ብዙ ሳፖርት ተረከብ ያና አውዛ አደ አልሐመድ አይግ ምንም ሳፖርት ይረከና አውዙ ሙጽና ድምጽ ሆነና ፕሊስ ቃል حنا عامس انا كبرت سبسينه اتاسانا يا نورت باهدو نورموتك من هاي هزونا ቤተሰብ አይ ህዝብና ታይ ዝኾን ዘሎ بونت بز خفله زمن زي حزبنا بتميت كرقف امونا خلطه 3 4 نومبر نخنماتاچو ابيتسب تاينا نخون زلنا اندو سانزم ساعت يوم مراد سانزن ساعت يوم كافتي ነገር زي مغلال بونت نعزل هالو نوتي كافت زحلفه كل محاورة يدهان كويس ما قرت مش سلام منه سلاهم ማለት በብዙህ ሶሻል ሚዲያ እንዳተዘዋወረ ትረዝ ነው ረታዲና ያና በእውነት አምሊ ሰራ ያው ሰለስተ ማልት ራት ማልት አምሊ ሰበደንቢ نغطل سلام دك عبيتي تجارب فوتو تجارب كلكم دك عبيتي ان شاء الله صلاتكم بسلام خيدنا بسلام نملس لنا لكاوينا نا زو كزلا زم قلعوا توسنوا اني وكرتت له زو حاجه زي اخليني كله او زو ساعات كلنا ميديا سوي يكون مع حرته سوي يكون لاخذ يحجز لنا ساعات زو بتاجن خزله زو يحجز له يا اخلي تتخيلكم اوني زو انتفانا على حزبنا نكون لكن ناي معري انت احنا قلنا بسلام خيدنا ان شاء الله صلاتكم بسلام خيدنا بسلام نملس لنا ستصبغنا اخم هون تفانا قلب احواتنا ولدنا نكون طعمي غني لي اشحاوي تلو تنبيك لو بيتز كل لات له نغرات ياو طفل يخونينا كلنا جامنا تتنوفي جساليو دك عبيتاو ز درجه زي لو صحكمنا بصلتكم طعمي يمسجن دورتي علي فيك بتركل اسكا حزن حجزكم صنعكم سبات كاب لبغنا مسجن نفوتو غن اخو لا يكونن كوينون اخو لا يكونن بيتسب بتعم اخو لا يكونن غنا عد حمداي بتعم كردا زغلسب كردا زغبوس بتعم بزحيني سلازي حزقون دغافكم يفلينا كوليد لبيتسب نقتل بيزاقاتكم مملع عليهم زلهم عد حمداي هزن يصحل بيزاقاتكم زينا إذا ماما يه دحنا دغن شكون عباله ماما يه دهان وي ماما يه دحنا هذين شكون عباله كنعباله زمان قصان حنتي شكون عباله ماما يه انا عامل ايش ماما يه ايش نبا يجوز ولا ايش نشتي زي طعمه طيب زي مانجو ايش زينا إذا رغبت هاي هزنا ቤተሰብ ህዝብና ኑረርልና በእውነት ይሄ ከቦታው የተደረገ ጥሪ ነው።
በዚህ ቦታ ላይ በከፍተኛ ሁኔታ የሕክምና ችግር አለ። ይሄ እስከ ዛሬ ድረስ ስለ አካባቢው ከተወራውና ከተነገረላችሁ አንገብጋቢውን ነው የምነግራችሁ። ዛሬ አይኔ ያየውን አንደበቴ እየመሰከረ ስለሆነ ለብዙ ሰው ይሄንን ቪዲዮ ሼር አድርጉ። በህፃጽ ውስጥ በዚህ ሰዓት አንገብጋቢው ጉዳይ ምግብ አይደለም። ይሄንን ቻሌንጅ ሁሉም ሰው እንዲቀላቀል እፈልጋለሁ። የጤና ማጣት ከፍተኛ መጎሳቆል የፈጠረባቸው የዚህ አካባቢ ነዋሪዎች በዚህ በሰሜን እንፋሎት ውስጥ በቆርቆሮና በሸራ በተወጠረ ቤታቸው ላይ በከፍተኛ ሁኔታ በበሽታ ሲሰቃዩ ማየት በጣም ያማል። እዚህ ቦታ ላይ ከ17000 በላይ ህዝብ የሚኖር ሲሆን ለነዚህም ህዝብ የሚሆን የጤና መገልገያ ቦታ ይሄ ነው። ከሞቀው ጎጆአቸው ተፈናቅለው ወጥተው በረሃብ በበሽታና በተለያዩ ነገሮች የመኖራቸው ጉዳይ ከሞት አፋፍ ላይ ቆሟል። ህፃጽ ላይ የህክምና ባለሙያ የህክምና ተቋምና መድኃኒቶች በከፍተኛ ሁኔታ ያስፈልጋሉ። ይህ ጉዳይ የሚመለከታችሁ ሆስፒታሎች፣ ድርጅቶችና ሌሎችም ብትሆኑ የመንግስት አካላት ጥሪያችንን ተከትላችሁ እባካችሁ ዛሬ ነገ ሳትሉ ህይወታቸውን አትርፉላችሁ። እናንተም ይህ ቪዲዮ በአፋጣኝ በ24 ሰዓት ውስጥ የተለየ መፍትሄ ይዞ እንዲመጣ ለቻላችሁት ሰው ሼር አድርጉት። በእውነት እና የኢትዮጵያ ቲክቶከራት ብጣዕሚ ከመስግነኩም ይፈቱ ካብ ልቢ በእውነት ባቢ ብጣዕሚ በእውነት ተዝሕለፎም መልእኽቲ ናይ ጥዕና አካላት ዝኾንኩም ሰባት ክትሕግዙ ትኽእሉ አካላት ሓግዙኒ ኢሉ ጥሪ ዘቕርብ ዘሎ ስለዚ ክትሕግዙና ትኽእሉ ሰባት ድምፅኹም መስሙዕና በእውነት ትሪእዎ ዘለኹም ምንም እንትን ዝካበድ ነገር የብሉን ከም ትሪእዎ ዘለኹም ህዝና ሽግር ይዝርከብ ስለዚ ክትሕግዙና ትኽእሉ አካላት محجاز تخلي يخم بيتسب كل يفوتونا نغطن أنا بمانم جنسايد يقبرنا ليلة حسب وعلنا بتجارل تبالو جن تجارنتهم أنا لي ترى ترى خزل ولد تجبر خزل لا خالي أوت خالي دان كيراس هايم تو كي تحسوا قوتي فنان وسد جهم زنا قدم لكم لكي تحسوا شرش هملو خونه وتاتي خونيني عشرة شو حتى عمت ملوسي لو عالكم كرسكم تمولوس للحلفكم ما ينبي لعدت هتصرحون يرقم إنفتاين تهزي تقراي كل شيء يوايو تقلاسايو همزي يلتولو وزيسي نمانكم دي كاولبكم دي هزوكم ديكم ترينا أوامبر للكم سبات يلو لقان 50 عمت أو كالسي أو صنعات أو عود عرفت سيولي مالتي كل شيء سكاو ينيو حمو 50 عمت لاكل هندي ولدو يحلفو هندي جينيريشن يحلفو انا ما تجارو ديكم هنا يطياقي تجارو تقول لكم ليزوكم همزي تغوري هم غير 50 عمت مولوكو افرحي ابطميت أو كينات أيتها تايجني يلم كحلو زي 5 لكاتيت قلم نام كبال كلكو طعينا قر تغني يلم كحلو ورو كاو لكاتي سي زي لاكل ولد حنا سولنا كبب 10 عمود يخوني دي بب 10 عمود يخوني دي ولد القبر له ناي ولد هندي مليون دي خاز تقويرو وا لمتى هماس كتتقومنا لا انا زي سي هماس كو يخم تتقوملو يكاتيت 10 حدث مستر مزازه معوتاتنا ونيا نبلني طايل تزازه معوتني ناين بلمعات ديو كاو كينات دينا عرفنا نفلت خوينا لمعنا دينا صقيبنا دينا حديرنا نفلت خوينا كم حقق دينا عدو إلنا نفلت خوينا تولدو زي نغي حيو تاهم تقوري فلتي كلن تاهم تقوري فلتي سوم ولدو بمولو يخم لان توتوخم متيخم ولدو مولو جينيريشن مولو بونتك اخل زخانه بقع زخانه ملسي هو مزمسات زيو منم بونت بك انا يلبي يقلصوم مزمسات زيمسي تانا يلبي هو زمسات زيم بك زيايا تازغلصوم كم زيايم بك زغللت اللي بيتسب كتملو تخليكم حسابكم او كومنت ازي لبيتسن افتناي موداتا مدبي كوسدوكم ህብረተሰቡ ከተቻለ ህብረተሰቡ የሚያምንበት አንተ እጅህን የከተትክ የቸረፈስ ገንዘብ የማትሰርቅበት የማትዘርፍበትን አይነት ሜካኒዝም ፈጣር ከቁንጮቹ ሌቦች አንዱ ነው ታደሰ ወረደ በነገራችን ላይ እና በእኛ በኩል ካልሆነ በስተቀር እርዳታ አይቻልም የሚባል አይነት ነውር ማቆም አለበት አለመከታተሉ ሳይበቃ ትናንትናው ስለ ጤና መድን ሲያወራ ነበር ክስታ የሚባል ምናምን ይያለ ስለ ተፈናቃዮቹ የጤና መድን ስለሚያገኙበት ሁኔታ የጤና አገልግሎት ለመስጠት ስለ ፍትሃዊ ክፍፍል ስለምን ያወራ እንዴ ምን ታረግ ነበር እስከ ዛሬ ድረስ ምንድነው ታዲያ እዛው ወንበር ላይ ተዘብዝፈህ የምትሰራው አሁን አጀንዳ ሲሆን ነው የጤና መድን ስለ ፍትሃዊ ክፍፍል የምታወራው እንዴ ካንዲ ተራበሰው ይበላ የነበረውን ምግብ ከነጠቀው ሌላ ምግብ እንዳይመጣለት ከከለከልክ በኔ በኩል ካልሆነ በሌላ በኩል ምግብ አይድረሰው ካልክ ከስሩና ከመሪካ ከሚረግጠው መሬት ስር የነበረውን ሀብት ከሰረፍከው
መራቡ ሊቀር ነው ወይ? ኸመጌሩ ይምሳይ በቃ አሁን በእኔ በኩል ካልሆነ በስተቀር መርዳታችን ምን አይነት ድድብና ነው ይሄ? ምን አይነት አፈር ነው የፈጠራቸው እነዚህ? ምን አይነት አፈር ነው የሰራቸው እነዚህ? ከየት የመጡ ጉዶች ናቸው እነዚህ? በጣም እኮ ግራም የሆነ የጋራ እንግዲህ ረሃብ አስማሚ ቋንቋ ሊሆን ይገባ ነበር አይደለ? ኔሩ አስማሚ ዝኾነ ቋንቋ ነይሩ ግን ማን ይሰምዕ? ማን ይሪ? ዘምሳዚዮም ስለ ሰብ ተጨኒቆም ይፈልጡን ስለ ሰብ ስራሕ ሲዮም ይፈልጡን ዘምሳዚዮም ሓንትን ትሕስቦም ነገር ተልያ ወንበሮም ብቻ እሳ ያውል ጊዜ አውረሶም መዚያ ትርብሾ ስለ ሰብ ምንም ዲንታ ይብሎም ዘምሳዚዮም ከምዚኦም ቤተሰብ እና እዚ ለቤተሰብ ናይ ሎም መደና እዚኦም ወስል ነይሮም ባህሊ ቪዲዮስ ከዓ ንረኸብ በብ ዘለኹም ይመቸኹም ደሓን ኩኑለይ شر أسي شر لايك شر أسي شر لايك شر أسي شر لايك شر أسي